السلام علیکم سئیں۔ کجھ عرصہ پہلے تک جیلے پاکستان دے سینما ہال آباد ہوندے ہن، ڈرامے ہوندے ہن، اے سوشل میڈیا دا دور نہ ہا۔ پچھے جیلے ساݙے کہاݨی نویس ہن، رائٹر ہن، او جیلے فلمیں دی کہاݨی لکھیندے ہن، ہک کردار جیلے ٻہوں اتے ویندا پیا ہووے، اچھے کم ݙکھائیندے ہن، اوندے کوں ہیرو بݨا کھڑیندے ہن۔ ول او جیلے ݙیہدا تاں ساݙی مجبوری بݨ ونڄے، اوندے کردار دے وچ او منفی چیزاں شامل کر ݙیندے ہن کہ بندے اوں کردار کوں بھلݨ پئے ویندے ہن، ٻیا نواں کردار کجھ ہیرو بݨا ݙیندے ہن۔ محمد علی زیبا دے بعد انہیں ندیم کوں بݨا کھڑایا ہا، اوندے بعد پچھے ایویں شان آ ڳئے ہن، ایویں ٻئے ٻئے لوک آ ڳئے ہن۔ کہاݨی اوہا ڳالھ پیا کرینداں، جیویں ساݙی محترمہ وزیر اعلیٰ صاحبہ ٻہوں اچھے کم کریندی ڳئی ہے، ٻہوں اچھے کردار، اچھے اچھے کم، اچھے اچھے فیصلے، صاف ستھرا پنجاب، ول زمینیں دے قبضے کنے جان چھڑوائی انہیں لوکیں دی، 40 40، 50 50 سال دے قبضے۔ ہݨ جیڑھا انہیں ݙٹھے بھئی اے مریم نواز جیڑھی ہے، اے اتنا مقبول تھی ڳئی ہے کہ ٻنہیں صوبیں دے لوک وی آہدن ساݙی وزیر اعلیٰ مریم نواز ہووے ہا، یا ایہو جی ساݙی کوئی وزیر اعلیٰ ہووے ہا۔ انہیں مریم نواز دی کہاݨی دے وچ کہاݨی آلے رائٹر نے اے جیڑھا روڈ آلا آرڈیننس ہے، اے پوا ݙتے۔ معیشت ساݙی جیڑھی ہے، او ہے اپݨا صومالیہ دے برابر، کیونکہ افریقہ دے لوک ہی موٹر سائیکل تے چڑھدن، جیڑھے لو، یعنی جنہاں دی آمد ہے، ٻہوں گھٹ آمد آلے لوک ہن، او چڑھدن موٹر سائیکل دے اتے۔ دبئی تے سعودی تے یورپ آلے لوک کائنی چڑھدے۔ انہیں موٹر سائیکلیں دے اتے اتنا جرمانے کرݨ شروع کر ݙتن کہ لوکیں دی معیشت نہیں برداشت کریندی۔ کل پرسوں میں اپݨے موٹر سائیکل دے اتے جیلے ویندا پیا ہم، میکوں ہک بندے جھلی ݙتی ہے، میکوں آکھیس میکوں چئی ڄل۔ میں اونکوں چاتے، سویرے 8 the time آ، 8، 8:15، سویرے سویرے the time آ۔ میں آکھیا یار تیݙا اپݨا موٹر سائیکل۔ اوں شروع تھی ڳئے مریم نواز کوں بد دعائیں ݙیوݨ۔ اوں آکھیا ایݙا اپݨا موٹر سائیکل گھر کھڑا ہئی، نہ اڳوں نہ ٹریفک آلے، اے میݙے کولوں گھنسن 2000 روپیہ، 50 روپیہ لڳ ویسی ٻیا، میݙے کولوں اے سارا 2000، میں اپݨا تیݙے کٹھے چڑھیا ویساں، ونڄ تے سبزی منڈی ویساں، سستے آلو ونڄ گھنساں۔ جیڑھے بندے دی معیشت ہے کہ او سبزی منڈی ویندے سویرے سویرے آلو گھنݨ، او آہدے ریڑھی آلا میکوں مہنگے ݙیسی، اوں بندے کنے 2000 روپے دی تساں کیا توقع کریندو، تہاکوں کیویں ݙیوے 2000؟ او سویرے سویرے سبزی منڈی ویندا پئے 2000 چا تے، اوں آکھیا میں بجائے موٹر سائیکل دے پیدل ویساں۔ میݙا مطلب ہے سارے ڳالھیں تہاݙی سمجھ تے آ ڳئے ہوسن۔ اے ساݙی محترمہ مریم نواز کوں جیڑھے کہاݨی رائٹر ہن نا، انہیں ایسی کہاݨی گھڑ ݙتی ہے کہ اے جیڑھا آرڈیننس ہی بݨائے ٹریفک قوانین آلا، ہر بندے دا 2000 روپیہ موٹر سائیکل دے پچھوں، ہیلمٹ ہے تاں بھانویں کائنی، جرمانہ پوسی، جیڑھا روڈ تے چڑھدا پئے، اوں چلان کر تھیوݨے۔ ایویں ویگن آلے دا، ایویں کار آلے دا، اے ظلم تھی ڳئے جیڑھا۔ اے او ہݨ جیڑھا بلدیاتی الیکشن آندا پئے تہاݙا، اے رزلٹ تہاکوں او ݙکھیسی۔ اے ہیلمٹ دا، اے نویں آرڈیننس ٹریفک قوانین دا تہاکوں رزلٹ ملسی ہیں بلدیاتی الیکشن اچ۔ اساں جئیں ورکر ایویں وات پٹی تے کھڑے رہسوں، ساݙے مخالف جیت ویسن۔ مہربانی۔ السلام علیکم۔